السلام عليكم واهلا وسهلا بكم في القناه وصحه فطوركم. حبيت نبارطاجي معكم هذا الفيديو تاع مشترياتي للعيد. حنشري باغ انترنت بيان سور الحوايج لولادي، وحبيت نبارطاجيها معكم هذا الفيديو ان شاء الله تعجبكم. فوالا اخترت المغازان تاع كيابي. وعلاش السؤال، يعني السؤال وعلاش راني راح نشري باغ انترنت وما نديبلاسيش المغازان باش نختار ونشوف ونخير ونشري؟ على خاطرش تو سامبلومون وبيان سور لوجيك، لا خاطرش كلش مبلع في فرنسا ومسكر والحوانت كامل مغلوقين. دونك ما كاش كيفاش ومنين نشرو الحوايج ابار الانترنت. جو بونس كو كامل راهم عايشين في فرنسا يشرو باغ انترنت. دونك فوالا انا اخترت المغازان كيابي و سي سامبل اي فاسيل بور اشتي. دونك تدخلي تختاري لي زارتيكل تشري واش تشري، من بعد تو فاليدي تي زاشا بيان سور. ما تشريش باغ كارت، يعني تا ريان ا بايي تو سويت. يعني ومن بعد يبعثوا لك واحد بعد ما بيان سور تعمري معلومات، تعطي لهم المعلومات لي زانفورماسيون بيرسونيل اي تو، يبعثوا لك واحد الريفيرون، واحد النيميرو كود، وهذاك لازم تغارديه وانت تختاري بلاصه بارابور الديبارتمون تاعك وين ديبلاسي هذاك المغازا، باش بيان سور تعطي لهم هذاك تلبس ليه، تعطي لهم الريفيرون نيميرو الكود ويعطوا لك لارتيك تاعك. فوالا بعد ما كتبت كيابي في جوجل كما شفتوا، من بعد جي كليكي سور لو تيتر، راني دخلت في السيت ودوكا نحوس على بيان سور بور غارسون. دونك فوالا اخترت غارسون باسكو انا ولادي ذكورة في زوج نشري لهم، حنشري لهم حوايج. دونك فوالا جي كليكي سور غارسون، خرجت لي لاباج فيه كامل بيان سور لي تونو تاع لي غارسون. انا واش نحوس على بونطالون يعني سراول. Voilà, donc je clique sur pantalon. راهم خرجوا لي كامل لي ستيل لي موديل و toutes les couleurs et presque les tailles. Voilà, وانتي والموديل يعجبك واللي يخرج عليك بارابور aussi bien sûr le prix او الثمن المناسب على حساب لو بودجي ديالك. فوالا كيما راكم تشوفوا لك الاختيار وانتي والذوق ديالك. فوالا، وانا ماشي ولادي راح يختاروا، انا اللي نختار لهم باسكو انا اللي نعرف. فوالا دونك هذا السروال عجبني بزاف بور مون فيس كي 5 ans. نشوف الى في لا تاي تاعو كاين، si c'est disponible bien sûr cet article في لا تاي تاع وليدي. Donc j'ai bien aimé le style, hein, c'est vraiment stylé, c'est classique, c'est simple, c'est joli, c'est beau, c'est top, c'est très à la mode aussi. Ça fait habiller, donc c'est trop joli. La coupure تاعو فصالتو جاي ما شاء الله. donc بقى لي في لا كولور كاين بزاف لي كولور، دونك كاين لو شوا. فوالا دونك بقى لي نختار لا كولور. هاد لا كولور بون جو في كليكي سور كولور كلير، جو في فوار. دونك في الصح هذه هي لا كولور اللي عجبتني بالبزاف. عجبني في لا كولور كلير كيما راكم تشوفوا بلو تري كلير. مي مالوغوزمون جو في با بروند سيت كولور كار وليدي على بالي بلي طاشيه ويوسخو، و دونك جو في شوازير اون كولور ان بو بلو سومبر، حاجه شويه تكون لون قاتم شويه. فوالا سي لو ميم بونطالون، لا كولور اي سومبر اي سي بيان، جو بريفير هكذا ما يتوسخش. فوالا عنده زوج خيوط باش بوغ اجوستي بيان سور لا تاي. هنا كاين ديسكريبسيون كامل كيفاش كيما راكم تشوفوا في لا ديسكريبسيون هنايا. يقول لك بلي سي ان جولي كلاسيك ا بورتي اون مود شيك افيك اون شوميز. يعني هما يحكوا لك يوروا لك ثاني كيفاش مع من لو او، كيفاش مع من لا كولور، سا ديبون مع من يجي. بونطالون شيك اون تويل كوب سليم اوفرتور بار بوتون. فوالا وعنده بيان سور زوج خيوط باش تاجستي بيان سور لا تاي، وعنده دو بوش دوفون. فوالا وبيان سور يكتب لك حتى كومبوزيسيون اون انتروتيان، يعني مخدوم بالكوتون 92%، وتان قابل يدخل في لا ماشين لافي وقابل باش يتحدد، و يعني لا لو جافيل ماشي سي انتردي. وتان تغسليه باليد اي بي اكسيتيرا اكسيتيرا. فوالا ودوكا نزيد نشوف مليح مليح نتاكد البونطالون. فوالا دونك كيما رانيش سور بلاص وما نقدرش جو با توشي لا ماتيير،
مي فوالا دونك كيما راكم تشوفوا هنايا باش نزيد نتاكد كيفاش خادم مليح التيسو ديالو. جو بو زومي rapprocher la photo, l'image pour voir bien sûr par rapport la couleur et aussi voilà شوفوا البصالة تاعو شابة ما شاء الله. Voilà ما شاء الله. Voilà c'est vraiment joli et la couleur il y a dans le marron que j'aime pas tout simplement. Cette couleur que j'ai kiffé mais malheureusement باش ما يتوسخش donc je préférais هذا la couleur c'est un sombre. Voilà donc j'ai préféré هذا شباب بزاف. شوفوا معايا واو c'est classique, c'est joli, c'est beau, stylé à la mode et c'est grave bien. Donc je cherche l'âge تاع وليدي donc 6 ans oui نديرو تاع 6 ans ولا 5 ans 6 ans 5 ans راه يتلعب لي بين 6 ans 5 ans 7 ans لا يجيه كبير donc وليدي il a que 5 ans donc بين 7 ans 6 ans je vais valider 6 ans وقيله يتلعب لي بين 7 ans 6 ans يلا je prends 6 ans. Voilà راني اخترت l'âge voilà 7 ans راني دخلته في الكاتيجوري في البانيي بلاني داشا في القفة ديالي راني دخلته في القفة ديالي ان ارتيكل بونطالون شينو اون تويل بلو 6 ans يعني كاين اللون كاين لاج فوالا. ودوكا نزيد نكمل مشترياتي نعاود نولي للصفحة تاع غارسون ونختار ان بول فوالا تريكو. وعلى بالكم انايا ماشي صامته في الاختيار عندي فم نطيح في الستيل اللي يعجبني دونك فوالا عجبني هذا لو ستيل تاع لو بول بشويه صوف. حنا عندنا في فرنسا البروده والبرد مع الشتاء يبقى باش يعني ما نكونوا في الصيف تقدر تجي الشتاء وتقدر تجي فوالا دونك كلش مسحب وكلش بالكم اوروبا سي كوم سا دونك فوالا حنا عايشين البروده اكثر من السخانه. هذا لو بول اون لين يعني صوف خفيف يعني ما شاء الله عجبني بزاف. جو في voir les couleurs فوالا كاين هاد لا كولور كاين هاد لا كولور وكاين في الروج دونك انا بارابور لو بونطالون كو جي بري جو بونس كو هاد لا كولور توالم معاه دونك سي اسورتي اي سي جولي. شوفوا راني زوميت باش نشوف مليح لا ماتيير هذا الصوف ومخدوم مليح وسي دو لا بون كاليتي سي فريمون حاجه توب والشباب كيما راكم تشوفوا ما شاء الله. فوالا دونك ça aussi c'est joli بصح l'autre couleur اللي قلتلكم عليها الغري هذا يوالم مع السروال دونك سي assorti c'est joli donc j'ai préféré cette couleur. دونك بلا ما نطول نقلب على لاج يعني لاج تاع وليدي الى كاين. فوالا دونك لاج تاع وليدي مالوغوزمون ما كاش في هذا لا كولور dommage mais bon je vais revenir donc la couleur grise que j'ai préférée par rapport au pantalon ما سبتش لاج تاعو donc je vais choisir une autre couleur j'ai pas le choix نعاود نولي باش نختار لون اخر ونشوف اذا كاين في لاج تاع وليدي في هذا لو ستيل مي نوت كولور باسكو هذه لا كولور سا اكزيست با لاج تاع وليدي. فوالا دونك فوالا كيما راكم تشوفوا دونك جو في choisir une autre couleur على خاطرش وليدي ما لقيتلوش في لا كولور الاخرى في لاج تاعو دونك جو في ريستي دون الميم ستيل مي جو شونج جوست لا كولور دونك نشوف الا كاين في لا كولور واحده اخرى في لاج تاع وليدي باوي. j'ai rajouté à mon panier un article l'âge de 6 ans couleur marine d'accord donc voilà راني شريت في لو ستيل هذاك مي نوت كولور je vais casser la couleur c'est pas grave. voilà donc je vais acheter autre chose. نعاود دوكا نولي للصفحه هذيك لا باج ودوكا نختار لي chaussures pour mon enfant. voilà donc chaussures je clique خرجوا لي هادو لي chaussures وهاد لا chaussure عجبتني بالبزاف 20 اورو
c'est vraiment joli, c'est top. Quelles les sandales, moi je préfère pas les sandales. malgré الصيف راه جاي وسخانة راهي جاية مي je préfère وليدي في ليكول نطملو رجليه باش اون سي جامي يجري ولا يجليسي في الساحة في لاكور ما يتجرحش. فوالا دونك باسكو جي دو زوتر انفون ونعرف لي ساندال سي ريسكي اوسي كي تلبسي لهم الصندالة ويجرو يقدروا بعيد الشر يطيحوا ويتجرحوا من صباعتيهم. دونك le mieux الواحد يلبس لهم يلم لهم رجليهم بالباسكت يبروتيج leurs pieds. Voilà, toutes les modèles, toutes les couleurs, les pointures et les prix. Donc voilà, نكمل نقلب. On va choisir la taille. On s'est bien dit 30. Donc on s'est bien dit 30. هو كان خيرته. Donc basket Spiderman de Marvel rouge. On casse la couleur, 30 la pointure, quantité un seul dans l'article. اخترنا واحد bien sûr ماشي زوج. Donc avec le panier نتاعي. Voilà, donc نشريلو les chaussettes. Obligé les chaussettes يكونوا رقاق. On va voir. Les chaussettes, c'est pas cher normalement les chaussettes. Ok, نشريلو هادو les chaussettes. هاد الجونغ تاع لي شوسيت. فوالا هادو رقاق. فوالا bof la couleur moi c'est donc 27-30. Hop, 27-30, j'ajoute au panier. Voir mon panier. Voilà, donc شريت له سروال و pull basket ولي شوسيت وبصحته ومازال الكبير. Bon, mon fils il est grand, il a 12 ans, le deuxième. Donc aussi نشوف له كاش pantalon, donc jean. قلت لكم انايا عندي un style de fou. فم نختار يعني je prends pas beaucoup de temps. Voilà. Ah aussi, voilà, c'est pas lui qui choisit, c'est moi qui choisis parce que moi je connais mieux que lui, que mon fils. ما نعرف les styles, je connais les modèles. انا ما نحبش نشري لوليدي هذوك الصوالح هذوك les vêtements genre pantalon jean تاع كورال serré. Je préfère pas, donc نحب كي يلبس سراول نورمال تاع غارسون نورمال. فوالا ماشي هذوك اللي خرجوا دوكا تاع لا موضه مبهدلين. دونك كيما راكم تشوفوا السراول هادو ماشي كيما هذوك اللي جايين جونغ تحتها شغل فيزو شغل ما بعرفش شنو جا با دو تو. يقيو يعيفوا هذوك لي بونطالون. Je vois même pas qu'il y a les hommes, il y a des jeunes garçons يلبسوا des pantalons هكذاك. Franchement, je me demande. Après, chacun son style. On juge pas. Voilà. Que j'aime pas juger. Voilà. Donc. Ok. أنا عجبني واحد البنطالون. زدنا غير طلع فوقه غير شوية هكدا برك نلقاه. وراه البنطالون اللي عجبني. هذا البنطالون. مي وليدي كبير وليدي لعد 11 يلبس تاع 12 وليدي. فوالا بلا منكسر راسي هذا يبان شباب. دونك je vais acheter تاع 12 ans. Oui, ça coûte même pas cher, c'est que ajouter au panier. Voir mon panier. Voilà, donc شريت لوليدي هذا الجين 12 ans, un article. نعاود نولي باش نشريلو un pull. Alors chemise ونخاطيه لي شوميز. دونك يحب حاجه سبور بوف الهربه.
l'idée, non, je pense pas à ça. Alors, chemise, sport, jean, pantalon, pénidanos, pas de tout ça. Pull, gilet. Donc, نشوفو هنايا. 13 euros. بان لي هذه حاجة فور. دونك كاين 3 ans 8 ans. اف استغفر الله. دونك يا با ما كاش قد وليدي الى 12 ans الى 11 ans يلبس تاع 12 ans. كان غير هذه ما عجبنيش هذا ستيل دو تو. دونك دوماج. alors manteau veste suite. allez نشوفو السويت. voilà كاين حتى تاع 12 ans 12 ans aussi. voilà je les couleurs un peu 13. ok. D'accord, donc je pense que je vais prendre ça. Voilà. En tout cas, il y a des couleurs. Hein. Il y a cette couleur. Et aussi, il y a cette couleur. Mais moi, j'ai préféré cette couleur. L'âge, j'ai pris 12 ans. Donc, 12 ans. Ah oui, c'est la totalité, donc 28 euros. Alors, 12 ans. Ah, j'ai pris deux. Non, mais ça va pas. Je prends qu'une seule. Un seul article. لا لا قريب غلط. Heureusement, j'allais prendre قريب ديت زوج. ديت واحد. دونك دايما تعاودوا تشوفوا. سي جامي ديروا زوج عفايس هنايا تخلصوا الدوبل وتشروا لا ميم شوز. Donc voilà, j'ai fait très attention. Donc j'ai effacé. J'ai pris qu'un seul article. J'allais prendre deux. Alors. ديشا طلعوا لي شحال 82 euros. ما هذا. Donc les chaussures. Aaron, tu veux choisir les chaussures? شاب هاد الباسكت. Voilà, donc. Ok, ajouter au panier. Ça me coûte la totalité, طلعوا لي 127 euros. 127 euros. Valider mon panier. Astaghfirullah. Je valide mon panier. Les acquisitions. هذا اخترت واحد خرجوا لي زوج مانيش فاهمه. je comprends pas. قال لك هذا c'est épuisé. ils ont pas cet article donc ok. ok نحيته. اوكي نعاود نختار d'autres chaussures. نعاود نشري له هذا ونقصش راسي باسكو لا فرانشمون عييت. choisir la taille 30. allez m'en fous والله لا عييت. c'est bon, j'ai fait une vérification. maintenant je valide mon panier. اوكي هنا دخلي الميل ديالك والمود باس وهذا مكان وكي تجوني ان شاء الله الحوايج راني نقاسم معكم ونشترك معكم و جو بارطاج لا فيديو ان شاء الله. à la prochaine. فوالا يا البنات وكما سبق وشفتوا جي كوموندي اون لين يعني شريت باغ انترنت. يعني الشراء عبر الانترنت. جي effectué mes achats en ligne
فوالا دونك من شي كيابي ورحنا جبنا الدوزان يعني لو كولي اوني بارتي اون سي ديبلاسي بور ريكوبيري لو كولي يعني جبناه وخلصنا فما يعني تخلصي في المغازان بعد ما ديري لاكو والناس كاينين صايمين وبيان سور لا بلوبار صايمين لا ماجوريتي ماشي كاملين مي الناس بزاف رايحين زعما جاو يدو لي كولي تاعهم باسكو العيد غدوه دونك فوالا جيتي با لا سول فوالا دونك هذه هي j'ai donné le numéro de commode عطيت لهم le numéro la référence ومن بعد جابوا لي الكولي فوالا سيتي سامبل فوالا ودوك نوريكم المشتريات نتقاسمها معكم نبارطاجي معكم هذا لا فيديو شوفوا معايا المشتريات وشوفوا فوالا يا البنات هذا هو لو كولي اللي رحنا جبناه من المغازان كيابي فوالا دوك نوريكم المشتريات ديالي فوالا دوك نبداو نفتحو بسم الله افتح يا هارون افتح كما صوت ما تكسروش اجي شوف بس افتح ما تفتحي وانا افتح بالعقل شالو اوف هاكراك بس فوالا يا البنات دوكا كما راكم تشوفوا لي شوسور اديداس لي بيان سور سبقوا شفتوني كيفاش اللي اخترتها بيان سور غريز الوليدين لا تاي شحال لا تاي 36 فوالا لا فري ماشي مدرحه ولا كما راكم تشوفوا شوفوا الله الله ما شاء الله هذه هي وشفتوا معايا لي بري دونك ما كلاه نبقى نعاود نزيد واش شريتان اللي نبداو لي بلي شوسور هذا الدوزيام الوليدي اللي عنده 5 سنين فوالا ما شاء الله oui c'est pour toi Younes waouh tu es content tiens mon chouchou appelle le chouchou de rien avec plaisir moi aussi je voilà oui Cars c'est moi mes chaussures. Bien sûr, c'est pour toi. Attends, on va voir aussi. Ado les chaussettes. Attends, c'est pas pour les grands, c'est pas pour toi, Aaron. C'est pour ton frère, ça. Ouais. Mini chaussettes. Attends, s'il te plaît, attends. افتح هارون افتح. هذا للصغير. كما راكم تشوفوا. Non avec tes dents. شوفوا معايا شوفوا معايا الله يبارك القماش تاعو هايل كيما اخترتو كيما اخترتو في الانترنت كيما جاوني كيف الله ما شاء الله التيسيو تاعو يهبل زيد هذا وشنو جبتو هارون بلاص ساشي راه تشوف هاوياك هذا البنطالون تاع لو غران ليدي عنده 12 فوالا ما شاء الله ان شاء الله يبارك وي اتو Mon carton. بيان سور شباب واو j'adore j'aime bien والله il est beau ce jean صحتك هارون عطيني داك لو بول s'il te plaît Pas une deuxième paire. Attends, laisse-moi finir avec ça, on va voir après. هذا البول سويت هذا لو غران شباب هايل نشوفوهم كي يلبسوهم ان شاء الله وبصحتهم. هذا ما كان حبيت نقول لكم. لا وهذا البنطالون اللي كيما خيرتو كيما هو بالذات الصيفات فوالا. جونكوراج نقول لكم الا حبيتوا تشرو باغ انترنت سورتو من كيابي جاو رحت جبتهم وما غلطوا لي في حتى حاجه دونك وجابوا لي كلش يعني بلي ميزور لي بوينتور لي تاي سي فريمون ما غلطوش يعني فريمون فرانشمون ولو بري سي فريمون ريزونابل. هذاك هو يعني لو تيسيو ما شاء الله. هذه هي اللي حبيتوا تشرو نقول لكم بلي سي فريمون ان سيت تري سيريو. هذا مكان حتى اللي يحلو ان شاء الله ونولو نروحو نشرو و فريمون سي سامبا فوالا. هذا مكان